أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسوله محمد وعلى آله وصحبه أجمعين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم، وتب علينا يا مولانا إنك أنت التواب الرحيم، واهدنا ووفقنا إلى الحق وإلى طريق مستقيم، ببركة القرآن العظيم وبحرمة من أرسلته رحمة للعالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، وبعد. بىز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ پەزلى ئىنايىتى، ئېھسانى بىلەن ئەزھەر ئۇنىۋېرسىتېتىنىڭكى تولۇق ئوتتۇرىنىڭ بىرىنچى يىللىقىغا دەرس قىلىنىدىغان مەنتىقتىن ئىبارەت لوگىكا دېگەن بۇ دەرسنى تۈنۈگۈن بۇنىڭدىن ئاياغلاشقانتۇق. يەنە بۇنىڭغا داۋاملاشتۇرۇپ، بۇنىڭكى داۋامى بولغان ئىككىنچى كىتابىنى، تولۇق ئوتتۇرا مەكتەپنىڭكى، ئەزھەر ئۇنىۋېرسىتېتىنىڭ تولۇق ئوتتۇرىنىڭ ئىككىنچى يىللىقىدا دەرس قىلىنىدىغان مەنتىقنى داۋام قىلىمىز، لوگىكا دەرسىنى ئىنشائاللا. ۋە دەرسىمىزنى مۇشۇ يەردىن باشلاپ كېتىمىز ئىنشائاللا. مۇقەددىمە دەيدۇ. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الخلق أجمعين، سيدنا محمد النبي الأمي وعلى آله وأصحابه أجمعين. بارلىق ماختاش پۈتۈن ئالەمنىڭ رەببى بولغان ئاللاغا خاستۇر. دۇئا، دۇرۇد، رەھمەت ۋە سالام نازىل بولسۇن پۈتۈن مەخلۇقاتلارنىڭكى ئۆرنىكى، سەييىدى، سەردارى بولغان بىزنىڭ رەھبىرىمىز، يولباشچىمىز مۇھەممەد ئەلەيھىسسالامغىكى، ئۇ بارلىق مەخلۇقاتلارغا پەيغەمبەر، رەھمەتەللىلئالەمىن، بۇ پەيغەمبەر بولغان زاتكى ئۇممىي، يېزىشنى بىلمەيدىغان، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا يېزىشتىن ساقلاپ قالغاندا. چۈنكى يېزىپ قويۇپ قالسا، نۇرغۇن شەك قىلغۇچىلار، نۇرغۇن گۇمان قىلغۇچىلار ھەر خىل گۇماندا بولاتتى-دە، بۇ قۇرئاننى ئۆزى يازدى، ئۇ، بۇ دېگەندەك، ۋەلئىيازۇبىللا. ئاللا مۇشۇنىڭغا ئوخشاش ئىھام، مۇشۇنىڭغا ئوخشاش ئىپتىرا، ئۇ بۇنى ساقلاپ قېلىش ئۈچۈن ئۇ زاتنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا يازىدىغان، ئۇنىڭغا مۇۋەپپەق قىلمىغان. ئەل ئۇممىي دېگەن شۇ. ئۇ زاتنىڭ ئائىلە ئەگەشكۈچىلىرىگە ۋە ئەسھابلىرىغا ھەممىسىگە شۇنداق دۇئا، دۇرۇد، رەھمەت نازىل بولسۇن دەيدۇ. مۇشۇنداق بولۇپ بولغاندىن كېيىن، بۇ بولسا بىر نېمىنىڭكى، ئەزھەر ئۇنىۋېرسىتېتىنىڭكى تولۇق ئوتتۇرىنىڭ ئىككىنچى يىللىقىغا بېكىتىلگەن مەنتىق ئىلمى ئىلمىنىڭكى بىر كىتابىنىڭ مۇقەددىمىسىدۇر بۇ. بۇ كىتابنى نېمە ئۈچۈن دېگەندە، مۇشۇ ئەزھەر ئۇنىۋېرسىتېتىغا دەرس قىلىش ئۈچۈن بېكىتىلگەن مەنھەجنىڭكى چاقىرىقىغا ئاۋاز قوشقانلىق جەھەتىدىن قانداق قىلىندى؟ يېزىپ چىقىلدى بۇ كىتابلارنى. ۋە ئۇنىڭغا مۇشۇ تولۇق ئوتتۇرىنىڭكى، تولۇق ئوتتۇرا باسقۇچنىڭكى ئوقۇغۇچىلىرىنىڭ ئېھتىياجى، ئاشۇنىڭغا چۈشكەن مۇپرەدات ھەم يېزىلدى. شەك يوقكى، ھەقىقەتەن ئىلىم مەنتىق ناھايىتى نېمىدە، ئىلىم ئۆگىنىمەن دېگەن تالىبىل ئىلىم ئۈچۈن شۇنداق بىر ئەڭ قىممەتلىك، ئەڭ ئەھمىيەتتە ئىچىدە. چۈنكى ئاشۇنداق بولۇش ھەق. چۈنكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىنساننى ياراتتى. ئىنساننىچۇ ئەقىل بىلەن ئالاھىدە ئىززەتلىدى. ۋە ئۇ ئىنساننىچۇ شەرئىي تەكلىپلەر بىلەن تەكلىپ بەردى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ھەقتە، إنا عرضنا الأمانة على السماوات والأرض والجبال فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان إنه كان ظلوما جهولا دەپ. ئاللا ئەززە ۋە جەللە دەيدىكى، بىز بۇ رىسالەت ۋەزىپىدىن ئىبارەت، بۇ دىندىن ئىبارەت بۇ ئامانەتلەرنى ئاسمان ۋە زېمىن ۋە تاغلارغا تەڭلىدۇق. ئۇلار بۇلارنى ئۆز ئۈستىگە ئېلىپ، بۇ مەسئۇلىيەتنىچۇ ئادا قىلىش، بۇ خىل خىزمەتتىن، بۇنىڭدىن باش تارتتى ۋە ئۇنىڭدىن قورقتى. شۇڭا بۇنى ئىنسان ئۆز ئىچىگە ئالدى دەيدۇ. چوقۇم بۇ ئىنسان مۇنداق قانداق بولمىغاندا مۇشۇ خىزمەتنىڭ ھۆددىسىدىن چىقالمىغان، چۈنكى ئۇ ئىنسان نېمە؟ زالۇم، جەھۇل دەيدۇ. زالۇم، يەنى ئۆز-ئۆزىگە زۇلۇم قىلىدىغان. جەھۇل، بىر نەرسىنى بىلەلمەيدىغان، كۆپ نەرسىنى بايقىيالمايدىغان جەھۇل. مۇبالىغە سىيغىسى. ھەم ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىنساننى ياراتتى. بۇ ئىنساننىچۇ پەيغەمبەرلەرنىڭ ئەڭ تۈگەنچىسى ۋە ئەنبىيا ۋەل مۇرسەلىنلەرنىڭ ئەڭ تۈگەنچىسى بولغان، تۈگەنچى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغىچۇ بۇنى نېمە قىلدى؟ وكلفه بالتنزيل. بۇ تەنزىلگىكى، يەنى قۇرئانى كەرىمغا تەكلىپ بەردى. پەيغەمبەرنىڭ تۈگەنچىسى بولغان تەنزىلغا چۈشۈرۈلگەن قۇرئانى كەرىم تەكلىپ بەردى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ئىنساندا ئەقىلنى ياراتتى ۋە بۇ ئەقىلدىنچۇ تەكلىپ مۇكەممەل، شۇ تامام بولىدۇ. قاچانكى شەرئىينىڭكى ئۆلچەم بىرلىكى قۇرئان ۋە ھەدىس بولغان بولسا، چوقۇم ئەقىلنىڭ ئۆلچەم بىرلىكى بولسا مەنتىق. بۇ مەنتىق بولسىچۇ، زېھىننى پىكىردىكى خاتالىقتىن ساقلايدۇ دەيدۇ. قانداقكى ھەقىقەتەن مورفولوگىيە ياكى سىنتاكس ئىلىملىرى، ئىلمى نەھۋ، تىلدىكى خاتالىقتىن، كالامدىكى خاتالىقتىن تىلنى ساقلىغاندەك، بۇ نېمىچۇ لوگىكا ئىلىم بولسا، پىكىردىكى خاتالىقتىن ئىنسانلارنىڭ زېھنىنى ساقلاپ قالىدۇ دەيدۇ. دېمەك، بۇ مانا ئۆلچەم بىرلىكى دەيدۇ. بۇ كىتاب بولسا نېمە بولغان؟ ناھايىتى ئارىلاشقان ۋە ئوڭايلاشتۇرۇلغان. شەيخ مۇھەممەد ئەلى ئاللام ۋە مەلەۋى دېگەن بۇ شەيخنىڭكى ئىككى كىتابىغا ناھايىتى ئىرماڭ-چىرماڭ ئارىلاشتۇرۇلغان سۈللەمنىڭ شەرھىسىگە بىنائەن. بىز بۇ نېمە قىلدۇق؟ بۇ مەنتىقىي مەسىلىلەرنى ئىلاجى قانچاقلىدا بىزنىڭ كۆز ئالدىمىزغا قويدۇق. چوقۇم كۆز ئالدىمىزغا قويدۇق بىز. نېمىنى، شۇ مەنتىقىي مەسىلىلەرگە بىز ئىلاجى قانچاقلىدا. كى مۇشۇ تەپسىر ئۇنى ئۆز ئىچىگە ئالغان مەنتىقىي مەسىلىلەرگە بىز بىر ئىلاج قانچاقلىدا بىز بۇ كىتابلارنى كۆز ئالدىمىزغا قويدۇق. چوقۇم، ئىككى ئىشنى كۆز ئالدىمىزغا قويدۇق دەيدۇ. چوقۇم كۆز ئالدىمىزغا قويدۇق بىز، بىزنىڭكى مۇشۇ مەنتىقىي مەسىلىلەرنى ئىلاج قىلغان چاغدا، مۇشۇ تەيسىر، مۇشۇ ئوڭاي قىلىنغان، مۇشۇ ئاددىيلاشتۇرۇلغان، مۇشۇ كىتاب ئۆز ئىچىگە ئالغان مەنتىقىي مەسىلىلەرگە ئىلاج قىلغان چاغدا ئىككى ئىشنى، ئىككى نەرسىنى ناھايىتى مۇھىم بىلدۇق، مۇھىم دەپ سانىدۇق دەيدۇ. بىرىنچى دېسە نېمە دېسە، مەلۇم بولغان نەرسىنى توغرىلاش، تەڭلەش ناھايىتى ئاسان قىلىنغان يوللار بىلەن. ئۇنىڭ ئۈچۈن، ۋە ئاددىي يوللار بىلەنكى بىر قەدەر ئىمكان. ئۇنىڭغا، بۇ تولۇق ئوتتۇرا باسقۇچنىڭ ئوقۇغۇچىلىرىغا مۇناسىپ بولغاي ئۈچۈن ئاددىي يوللار بىلەن ۋە مۇنداق ئاددىي ناھايىتى ئۇسلۇبلار بىلەن بۇنى، بۇ مەلۇماتلارنى توغرىلاش. ئىككىنچى، مەنتىقنىڭكى ئاساسىي مەبھەسلىرىگىلا چەكلىنىش ۋە تەقسىمات، ئۇنى بۆلۈش ۋە ھەر خىل ئۇنىڭ شاخ چىقىرىش، بۇنىڭدىن ئۇزاق بولۇپ، ئۇزاق بولدۇق. كى ئۇنىچۇ تەسەۋۋۇرات ۋە تەستىق بارىسىدا كەلگەن تەقسىمات، تەپرىئات ھەققىدىچۇ بىراز يىراق بولدۇق. ئاشۇنداق بولۇش ئارزۇ قىلىقنىڭ جەھىتىدىن، نېمىگە شۇنكى يەتكەي، بىقەدەر ئىمكان مەلۇماتلارنىڭ كۆپىنچىسى، جىقاراغى، چوڭاراغى ئوقۇغۇچىلارغا يەتسۇن دېگەن ئۈمىد قىلغان جەھىتىدىن دەيدۇ. ناھايىتى ئاددىي، سۆيۈملۈك سۈرەتتە. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن ئوقۇغۇچىلارغىچۇ مۇشۇ خام سۆزلۈكلەر بىلەن پايدا يەتكۈزۈشنى، مۇشۇنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن مۇشۇنى ئۈمىد قىلىمىز. بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىندۇر تەۋپىق ۋە ئەسسادات دەيدۇ. ئەمدى بۇ مەنتىقتىكى ھەدەپ نىشانلار. بۇ كىتابنىڭكى مەۋزۇلىرىنى دەرس قىلىش ئاياغلاشقاندىن كېيىن ئوقۇغۇچىدىن كۈتۈلىدىغىنى نېمە دېسە، ئوقۇغۇچىلار بۇ يەردە قەزىيەنىڭ مەنىسىنى بىلىش، قەزىيەنىڭ تۈرلىرىنىڭ ئارىسىنى ئايرىش، قەزىيە ھەملىيەنىچۇ ئۇنىڭ مەۋزۇ ئېتىبارى بىلەن تەقسىم قىلىش، سۈر دېگەن گەپنىڭ مەنىسىنى بىلىش ۋە ئۇ سۈرنى ئۇقتۇرغان لەپزىلەرنى بىلىش، قەزىيە ھەملىيە ئارا سېلىشتۇرۇش، ئۇنىڭ سۈرلىرىنىڭكى ئوخشاشمىغانلىق ئېتىبارى بىلەن دەيدۇ. يەنە ئوقۇغۇچىلاردىن كۈتۈلىدىغىنى نېمە دېسە، قەزىيە شەرتىيەنىڭ مەنىسىنى بىلىش، تاناقۇزنىڭ مەنىسىنى چۈشىنىشتىن ئىبارەت. ۋە يەنە سىدقەن ۋە كىزبەن بىر-بىرسىگە زىتمۇزىت، قارىمۇقارشى بولغان مۇشۇنداق قەزىيەلەرگە بولغان ھۆكۈمنى ناھايىتى پۇختا قىلىش. ئەكس بولىدىغان ۋە قەزىيەلەردىن ئىبارەت ئەكس بولىدىغان ۋە ئەكس بولمايدىغانلار ئارا ئايرىيالايدىغان بولۇش، ئايرىش. قىياس ۋە قىياسنىڭ كىچىك تۈرلىرىگە بېرىلىش. يېڭى بەزى مەسىلىلەردە يېڭى قەزىيەلەردىنچۇ بىر نەتىجە چىقىرىش ئۈچۈن. ئىستىقرا ۋە ئىستىقرانىڭ تۈرلىرىنى بىلىش. تەمسىلنىڭ مەپھۇمىنى، تەمسىلنىڭ چۈشەنچىسىنى بىلىش. بۇ تەمسىل جەزمىيەتنى پايدا بېرەمدۇ ياكى ئۇنداق ئەمەسمۇ دېگەن ئوخشاش بۇ تەمسىلنىڭ مەپھۇمىنى چۈشىنىش. مەپھۇم بۇ نېمە؟ ئەھداپ، نىشان بۇ، بۇ كىتابنى ئوقۇشتىكى دەيدۇ. خوش، بۇ يەردە دەرسىمىزنىڭكى سۇلبى، ھەقىقىي نېمىسىگە چۈشۈپ كېتىمىز، مەقسەتكىلا. ئەل قەزايا ۋە ئەھكامۇھا دەيدۇ.